قبل شوي كنا قاعد نقول إنه في اسم نبي نعرف ايش كثر هذا يعني لي رحمه رياض. هيثم يوسف. هيثم يوسف يعني من نجاحي وبداياتي وياه، يعني من أجمل الأغاني اللي سويتها بحياتي الفنية هي أغنية رحموني. الوطنية. وهيثم يعني بالعراق ما كان اكو حد يتوقع انه هيثم ممكن يسوي ديو مع فنانة، يعني احنا هيثم عندنا اياه فنان له محبين كثير بالعراق. فهذه أول مرة إلى ديو مع أحد، وأول مرة يلحن الفنانة، وأغنية وطنية، والأغنية هو اشتغلها بنفسه. صراحة يعني. فهيثم كانت انطلاقتي بالعراق، خلينا نقول الصحيحة. يعني هو من الفنانين اللي وقفوا مع رحمة جدا. وعلى النقيض أو على الجهة الأخرى هناك الكثير ممن تخلى عن رحمة وما ساعدك وما.